السلام علیکم گلیں چاروکاں، شما چارگائیں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ، من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، استاد تنویر نظر ءِ نوکیں البم مہلبیں بام ہمے گونڈیں عید ءَ ریلیز بوتگ ءَ۔ پلیں چاروکاں، اے البم ءِ ٹوٹل سوت بوتگاں 26، دنیگتا 22 گانا اپلوڈ بوتگ اور چار گانا بچتگ۔ کجام وجوہات ءَ بچتگ انت، آ انگت زانگ نہ بیت کہ چے وجوہات ءَ زاناں پرابلم یتگ، آ چاریں گانا بچتگ انت۔ گلیں چاروکاں، ہمے 22یں گاناہانی سرا ما ہما پنچ گانا کشتگ کہ آ پنچیں گانا درستاں چہ گیش گوشدارگ بوتگاں۔ گلیں چاروکاں، ما شمارا یک پہ یکا ڈیٹیل دیں کہ ٹاپ پنچیں گانا بزاں درستاں چہ گوشدارگ بوتگاں، آ کجام گانا ایں اور کجام شاعر ئیگاں، ما شمارا یک یکا گوشیں۔ گلیں چاروکاں، ویڈیو ءَ روگا ساری ما شمارا ہمے ریکویسٹ کنیں کہ یک لائکی کنگا بے حال مہ، مئے چینل ءَ سبسکرائب بکنیں، مارا ہمے دابا سپورٹ کنیں، گڑا بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ گلیں چاروکاں، پنچمی نمبر ءَ گوشدارگ لحاظ ءَ تو بچارے گڑا پنچمی نمبر ءَ مخدوم شاہ ءِ شعر ءَ جاگہ کتگ اور اے شعر ءِ بول چو اے وڑا ہاں کہ راہ ءِ سرا پلاں تئی ریچاں۔ گلیں چاروکاں، اے سوت 33,000 مردم ءَ گوش داشتگ اور استیں 600 ءَ بگر تک 700 مردم ءَ اے سوت ءَ را لائک کتگ اور اے سوت ءَ پنچمی نمبر ءِ سرا جاگہ کتگ اور اشی شاعریں مخدوم شاہ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں چارمی نمبر سوت سرا کہ آ کجام شاعر ئیگیں و آئی ءَ چک مردم ءَ گوش داشتگ۔ گلیں چاروکاں، ویڈیو آخر تک مئے ہمراہداری الم بکنیں کہ شما بزانیں یکمی نمبر سرا کجام شاعر ءِ سوتیں۔ مہروانیں چاروکاں، چارمی نمبر سرا اے سوتیں کہ کدی منا یل مدئے، اشی شاعر انت منصور بلال۔ گلیں چاروکاں، اے سوت چارتگ و گوش داشتگ 41,000 مردم ءَ اور 1,000 مردم ءَ اے سوت ءَ را لائک و دوست داشتگ۔ گلیں چاروکاں، چارمی نمبر سرا گڑا استیں منصور بلال ءِ سوتیں کہ کدی منا یل مدئے۔ گلیں چاروکاں، نوں بیا رویں سیمی نمبر ءِ سوت سرا کہ آ کجام شاعر ئیگیں۔ شرپمندیں چاروکاں، سیمی نمبر سرا منظور مراد ءِ گانا ءَ جاگہ کتگ کہ آئی ءَ گپتگ 42,000 ویوز اور 1,100 لائک ءَ چہ برز اے گانا ءَ گپتگ۔ گلیں چاروکاں، اے گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ جان ءِ منی، ساہ ءِ منی، ارواہ ءِ۔ پلیں چاروکاں، منظور مراد ءِ گانا ءَ سیمی نمبر ءَ جاگہ کتگ ویوز ءِ لحاظ ءَ و گوشدارگ ءِ لحاظ ءَ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں وتی دومی نمبر ءِ گانا ءِ سرا کہ آ کجام شاعر ءِ سوتیں کہ آئی ءَ دومی نمبر ءَ جاگہ کتگ اور درستاں چہ گیشتر گوشدارگ و دوستدارگ بوتگ۔ مہروانیں چاروکاں، دومی نمبر سرا راجیش شاہ ءِ سوتیں کہ اے سوت ءِ بول چو اے وڑا ہاں کہ پریشان مکاں۔ اے سوت گوشداشتگ 99,000 مردم ءَ، بزاں لکھ ءَ 1,000 ءَ کم اور بوت کن آؤکیں روچاں توکا اے لکھ ءَ ہم پار بکن۔ گلیں چاروکاں، پریشان مکاں، راجیش شاہ ءِ اے سوت 99,000 مردم ءَ چارتا اور اے سوت ءَ اے البم تہا دومی نمبر سرا جاگہ کتگ۔ گلیں چاروکاں، شما کہ تنویر نظر ءِ فین ایں، یک لائکی کنگا بے حال مبیں، ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں۔ نوں شمارا ما بریں یکمی نمبر سوت سرا کہ آ کجام سوتیں درستاں چہ گیشتر گوشدارگ بوتگ۔ گلیں چاروکاں، رو بیا رویں وتی یکمی نمبر سوت ءِ سرا۔ نوں ترا زاناں بے وپا تو سنگ دلی ئے، اڑے نوں ترا زاناں بے وپا تو سنگ دلی ئے، مہر نے زاناں تئی دل ءَ تو سنگ دلی ئے، تو سنگ دلی ئے۔ گلیں چاروکاں، یکمی نمبر سرا ہمے سوت ءَ کہ نوں ترا زاناں بے وفا تو سنگ دلی ئے، اے سوت کئی ایں گڑا کئی بی؟ اے سوت شاعر انت سلیم ثابت، شما ہم زانیں۔ اے سوت ءَ باز مارکیٹ کتگ و 140,000 مردم ءَ چارتگ و 5,000 مردم ءَ چہ گیش اے سوت ءَ را لائک و دوست داشتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ ما شمارا تنویر نظر ءِ پنچیں سوتانی سرا اپڈیٹ دات۔ پنچیں سوتانی سرا شمارا گیشتر کجام شاعر ءِ سوت دوستیں، گڑا کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ مئے ویڈیو ءَ لائک بکنیں، شیئر بکنیں، مارا ہمے وڑا سپورٹ کنیں، ما ہمے وڑیں ویڈیو شما واسطہ جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نوت شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹا باتیں۔ اللہ ءِ میاریں۔